ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن گوادر۔ وہاب مجید، ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن۔ عادل نودیزی، ڈسٹرکٹ پروگرام منیجر، ESP۔ Sukkur Nasir, district training manager, CPD 5۔ Farzana ریاض، ڈپٹی DO سندھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ ساری ما پدا شمارا یک رندے وش اتک گوشیں۔ شمارا معلوم ایں کہ 2 ماہ ساری ہمدا ڈسٹرکٹ ایجوکیشن آفیس ءَ ما یک پریس بریفنگ کتگا، پری پریس بریفنگ انرولمنٹ سلسلہ ءَ۔ انرولمنٹ اسٹارٹ بیگا چی ساری داخلہ مہم ءَ ما یک پریس بریفنگ ہمدا کتگا اور مرچی 2 ماہ ءَ رند پدا نی ما پوسٹ انرولمنٹ پریس بریفنگ کنگا ایں کہ اے دوئیں ماہاں مئے انرولمنٹ چون شتا اور ہما ٹارگٹ کہ مئے بیتگا ہما اچیو کتگا یا انا۔ اچھا، ایشی اے بارہ ایشیں کہ 1 مارچ ءَ چی مئے تعلیمی سال ءِ آغاز بیتا، مرچی 3 مئی ءَ۔ ایشی مطلب ایشیں 2 ماہ اور 3 روچ ایں کہ مئے تعلیمی سال چلگا ایں۔ اے تعلیمی سال ءِ، ہر تعلیمی سال ءِ آغاز ءَ ما داخلہ مہم چلائینیں، انرولمنٹ کیمپین۔ ڈسٹرکٹ گوادر ءِ کہ ٹارگٹ مارا دئیگ بیتا کچی جماعت ءَ، یعنی کلاس 1 ءَ ما چنچو چک داخل کت بکنیں۔ تو آ ٹارگٹ کہ مارا دئیگ بیتا، ما شمارا 2 ماہ ساری بھی شیئر کتا، 4978۔ ہما ما گوشتا کوئی 5000 ءِ نزیک ءَ ٹارگٹ ایں، بلے ایکچوئل 4978 مارا ٹارگٹ دئیگ بیتا کہ ما کچی جماعت ءَ پوریں ڈسٹرکٹ ءَ چاریں تحصیلاں کلاس 1 ءَ چک انچو داخل بکنیں۔ اچھا، اے وقت ءَ بیا میڈم۔ اے وقت ءَ کہ ما شمے گونا گپا ایں، مئے کچی جماعت ءِ انرولمنٹ پوریں ڈسٹرکٹ ءِ 5028 ایں، 5028۔ چی مطلب ایشی ما نہ صرف وتی ٹارگٹ اچیو کتا بلکہ 101% ایں۔ او اے داخلہ اے وہدا بھی جاری ایں کلاس 1 ءَ، مطلب تانکہ گرماگ ءِ چھٹی نہ باں، اے داخلہ، اے سلسلہ جاری ایں و آؤٹ آف اسکول چکانی داخلہ اے وقتا بھی جاری ایں۔ مطلب مئے گوشگ ءِ مقصد ایشیں کہ 4978 کہ مئے ٹارگٹ ءَ ما 5028 ءَ تاکہ انی ما شمے گونا گپا ایں ما آرتا۔ او اے داخلہ انگا بھی جاری ایں۔ اچھا، دگہ یک چیزے ما شمے گونا شیئر کنگ لوٹیں، آ ایشیں کہ سالے ساری مئے ڈسٹرکٹ گوادر ءَ کوئی 63 ءِ نزیک ءَ اسکول نان فنکشنل بیتگاں، اسپیشلی کلانچ ءِ اور دشت ءِ اسکول بیتگاں مئے، آ پوسٹ خالی بیتگاں، آ نان فنکشنل بیتگاں، بند بیتگاں۔ نی یک شری اے بیتگ کہ SBK ہم پوسٹنگ بیتگاں مئے ٹیچرانی۔ SBK کوئی 293 نزیک ءَ مئے ٹیچر پوسٹ بیتا، پوسٹنگ آرڈر آئیں رستگاں۔ نی مارا دو سے روچ توکا معلوم بی کہ چنچو مردم ءَ جوائن کتا۔ اے وقت تک اکثریت ءَ جوائن کتگاں وتی پوسٹ اور آ پوریں ڈسٹرکٹ ءَ سروس دئیگا ایں SBK teacher ہم۔ SBK ٹیچرانی آئیگا چی رند نی سوال اشیں کہ مئے ہما نان فنکشنل اسکول کہ بیتگاں، شروع ءَ 63 بیتگاں، آئی ءَ چی رند گوستگیں ماہ ءَ کہ ما پریس کانفرنس بیتگ، کوئی منی ہیال ءَ 42، 43 ءِ نزیک ءَ بیتگاں، 42 ءِ نزیک ءَ بیتگاں۔ نی اے SBK کہ اتکگاں، گڑا ما ہرچی نان فنکشنل اسکول بیتگاں، اودا کہ ٹیچر پوسٹ بیتگاں، فنکشنل ءَ۔ اے وقت ءَ مئے کرا صرف 22 اسکول پشکپتگ کہ آ انگا بند ءَ۔ 22 اسکول نان فنکشنل ءَ انگا، SBK آئیگا چی رند بھی۔ وجہ چی ایں؟ وجہ ایشیں کہ ہمے ایریا یاں ٹیچراں کوالیفائی نہ کتا SBK۔ اے پوسٹ اے وقت ءَ بھی خالی آں۔ اے پوسٹ انگا دیہاتانی ایریایانی اے 22 اسکولانی خالی آں۔ ادا میل فیمیل ٹیچراں کوالیفائی نہ کتا۔ بلے وشی ءِ گپ ہمیشیں کہ اگاں 63 ءَ چی ما اتکگیں نی 22 ءَ، اے یک وت بلائیں اچیومنٹ ءِ، کامیابی ءِ۔ اور ما اے کوشش ہمے بھی DC صاحب ءِ گونا ما میٹنگ کتا، ڈسٹرکٹ ایجوکیشن گروپ ءِ، انی چیزے روچ ساری آئی توکا ما ہمے فیصلہ کتا کہ 22 اسکولاں بھی ما فنکشنل کنیں۔ چون فنکشنل کنیں نے؟ آیاں اے وڑا فنکشنل کنیں کہ چونکہ ڈسٹرکٹ گوادر ءَ ایس بی کے بھی ساری ءَ کتا، کانٹریکٹ ٹیچر بھی ساری ءَ لگائینتگاں۔ ما سیکرٹری ایجوکیشن ءَ، منسٹر ایجوکیشن ءَ ریکویسٹ کنیں کہ ہرچی کہ مئے پوسٹ پشکپتگاں ایس بی کے ءَ چی رند آسامی، آیانا مارا ڈی سی، چونکہ ڈسٹرکٹ ریکروٹمنٹ کمیٹی ءِ چیئرمین ایں، ڈی سی صاحب ءَ و ڈسٹرکٹ ریکروٹمنٹ کمیٹی ءَ اجازت بداں کہ باقی پوسٹ ہرچی کہ مئے استاں خالی ایں، ایشاں ما پر بکنیں۔ اگاں مارا اپروول رست برزا کمپیٹنٹ اتھارٹی ءَ چی، گڑا ما ادا پدا ایشی ریکروٹمنٹ کنیں ڈی سی ءِ سربراہی ءَ، اور امید ہمیش ایں کہ ما اے نوکیں ریکروٹمنٹ ءِ توکا اے باقی ایں بھی اسکولانا پچ کنیں۔ تو اے مئے انرولمنٹ ءِ کارکردگی ءَ ما چون اے ٹارگٹ اچیو کتا، آئی توکا شمارا معلوم ایں سجیں چاریں تحصیلاں انرولمنٹ واک بیتگاں، اویئرنس ءِ آگاہی واک بیتگاں، سیمینار کتگاں۔ ما انی ہفتگی ساری ما اودا گرلز ہائی اسکول ءَ ایم پی اے صاحب بھی اتکا، ڈی سی صاحب بھی اتکا، درست اتکگاں۔ ما ڈسٹرکٹ لیول ءَ یک سیمینارے کتا، ڈسٹرکٹ لیول ءَ واک کتگاں، تحصیلاں واک کتا، کمیونٹی میٹنگ کتا۔